ہاں۔ کافی ٹھیک ہے۔ ہاں۔ اوکے۔ ہاں سڄݨو، میں چوٹی دی نائیں دے وچ وداں تھیا، ایکوں چوٹی دا درہ وی آہدن۔ اور ایندے اڳوں پاݨی دے چشمے وی ہن۔ تو کیمرہ مین ݙکھیندا پئے۔ اور اے پہاڑ کوہ سلیمان پہاڑ ہے، ایں لاٹ پاٹ ہے پہاڑ دی چوٹی دے اتنے جیڑھا نی سجھ اپݨا پیر ونڄ رکھیسی، یعنی کہ سر ونڄ رکھیسی، لہݨ والا ٹائم ہے، گم تھیوݨ والا ٹائم ہے۔ اے کچے نا، ڳنے دے ݙا دے کینی ہے۔ میکوں پتہ ہے۔ ہاں، ایویں کم آوے۔ السلام علیکم، کیا حال ہے سڄݨو؟ ٹھیک ہو؟ خیریت ہے، فٹ ہو؟ مختصر جہیں ویڈیو تے مختصر جہیں حاضری۔ اڄ ݙکھیندے سے تہاکوں چوٹی بالا دے خوبصورت نظارے۔ تساں سارے نال رہوݨے۔ السلام علیکم سڄݨو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں تہاݙا بھرا غفار بولانی۔ تے دوستو، جیویں تہاکوں آکھے سے کہ چوٹی بالا دے مختلف نظارے۔ دوستو، ایں ٹائم میں ݙاݙے میر احمد دے کوٹ، چوٹی بالا، کوہ سلیمان ٹرائبل ایریا دے اُتے موجود ہاں۔ ایکوں چوٹی دی نائیں وی آکھیا ویندے۔ اور اے نائیں تہاکوں ڄل کے اندر ݙکھیندے سے۔ فرحان ملیر دے کٹھے چوٹی دی نائیں دے وچ اپݨے علاقے، اپݨے وسیب دے وچ انجوائے کریندے ودے سے۔ اور تہاکوں میں ایں چوٹی دے نائیں دے پاݨی جیڑھے ہن، او کیڑھے کیڑھے موضعیں کوں تے کیڑھے کیڑھے قومیں کوں پاݨی ݙیندی ہے اور اے نائیں تے اور ایں پاݨی دے نال کتنا رقبے اور کیڑھی کیڑھیاں فصلاں، یعنی کہ پکیندن اور تیار کیتیاں ویندن، او وی تہاکوں ݙکھیندے سے۔ اور ایندے تلے ونڄ کے رقبیاں دے وچ تقسیم تھیندے۔ اور اے چک ہمہ لاڑی کوں، چک مغلو کوں چوٹی دی نائیں ونڄ کے پاݨی پلیندی ہے اور اے رقبے آباد تھیندن۔ ایندے وچ مختلف قوماں ہن جیڑھیاں ایں پاݨی کوں پیندن۔ اور ایندے فصل جیڑھے وی ہن، چݨا تھی ڳیا، جوار تھی ڳیا، ٻاجھری تھی ڳئی، اسوں تھی ڳئی، سرسوں دا تیل تھی ڳیا۔ تے اڳلے نظارے تہاکوں ݙکھیندے سے۔